سڄڻ هر روز توسان روز نوروز، مثل نوروز جي هر روز فيروز. سڄڻ توسان هر روز ملڻ نوروز يعني عيد وانگر آهي، جيئن مثل نوروز جيئن نوروز بهار جي شروعات جو ڏينهن خوشي ۽ تازگي جو سبب بڻجي ٿو، تيئن هر ڏينهن خوش نصيبي ۽ خوشحالي وارو آهي. نه آهي چنڊ کان اڳ عيد رمضان، لهي روزو نه هوندي روز هر روز. جيئن رمضان جي عيد جي لاء چنڊ ڏسڻ لازمي هوندو آهي، تيئن ڪو خاص ڏينهن يا لمحو محبوب سان ملاقات کان سواء خوشي جو ڏينهن نٿو ٿي سگهي. ڪڏهن رازق ملائي راز ۾ مون، ٿين روزي لبن لب لال فيروز. ڪڏهن رازق، الله تعاليٰ، مون کي پنهنجي قربت عطا ڪري ته منهنجا لب خوشحالي ۽ روحاني فيض سان ڀرجي وڃن. نڀاڳي رات، نيڻن ننڊ اکڙي، نه دل مون وٽ نه اڄ دلبر دل افروز. نڀاڳي رات جڏهن اکين مان ننڊ وئي ته مون وٽ نه دلبر هو نه ئي دل کي روشن ڪندڙ نه دل هئي نه ئي دل کي روشن ڪندڙ دلبر. ٻڌم اڌ رات ٻوليون ٻاٻيهن جون، ٿيم تازو وري تنهن ساز تي سوز. ٻاٻيهو پکي جيڪو اداس ٻولي ٿو. اڌ رات ٻاٻيهن جون اداس ٻوليون ٻڌي منهنجي اندر جو درد تازو ٿي ويو. مڱيا آندا مٺا تو اڄ نه ماڻا، نه آهيان نينهن ۾ آئون به نئون آموز. مڱيا آندا مٺا تو يعني محبوب تو مان جيڪي مون کي اميدون هيون. جيڪو منهنجي محبت جو مان مون کي نه مليو، آئون به محبت ۾ نئون نه آهيان. زياده ذوق زم زم کان زڪن ۾، ٿيس انداز موجب فيض اندوز. زم زم يعني روحاني سڪون، زڪن يعني اصل لاڀ، يعني دنياوي رزق کان روحاني رزق اهم آهي. ٿيس انداز موجب فيض اندوز يعني مون کي انداز موجب روحاني برڪت ملي. دهن يڪسر ڪسر ڪوثر کي ڪس آهي. دهن يڪسر ڪسر ڪوثر کي ڪس آ. جزاڪ الله جوزن نيڻ يا جوز. دهن جي معنيٰ منهن. منهن ڏسڻ کان سواء جنت جي ندي ڪوثر ملي ته به ڪم آهي. جزاڪ الله جوزن نيڻ يا جوز. الله تعاليٰ جو شڪرانو ٿئي جيئن اکين کي محبت جو جوز مزيدار ثمر يا ديدار نصيب ٿئي. اڱڻ احمد وسايو اڄ عجيبن ڪيم ذوقان زيارت ذالڪ الفوز. اڱڻ احمد وسايو اڄ عجيبن يعني اڄ مون وٽ عجيب مهمان ٿيا. ڪيم ذوقان زيارت ذالڪ الفوز يعني اڄ عشق ۽ عقيدت سان زيارت حاصل ڪيم جيڪا وڏي ڪاميابي آهي.